السلام عليڪم دوستو جي اڄ اسان موجود آهيون ڄامشورو المنظر تي، جتي تمام گهڻي مطلب ٿڌ آهي. اسان لاڙڪاڻي کان خاص ڪري آيا آهيون. لاڙڪاڻي ۾ ايڏي گرمي آهي، ايڏي گرمي آهي، لاڙڪاڻي ۾ صفا سڙي ويا آهيون. اسان به ڪارا ٿي ويا آهيون، مارو دوست صفا ڪارو ٿي ويو، پر هاڻي هڪڙو ڏينهن آيو آهي، ٿورو گهڻو اڇو ٿيو آهي، نه ته هيڏي منڊي ڏسڻ جهڙي نه هئي. اڇو ٿي ويو آهي. منظر تمام بهترين آهي، توهان ڏسي سگهندا هتي مطلب ماشاءالله وي آء پي ٿڌي هوا لڳي پئي آهي. اچو ته توهان کي اڳتي ڏيکاريون ٿا. ادا هاڻي پهريون ڪير رهندو هيٺ؟ ها تون هليا ڪارا، تون هيٺ، تون هليا، هلي لو هلي، تون هيٺ لو، تون هيٺ لو، هليا ابا، ابا لهون ٿا، سڀ لهون ٿا، گڏ ٿا لهون، گڏ ٿا لهون. هلو هلو، آرام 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 آرام. مان لهان ٿو، نڙي لهان لهان ٿو، لهان ٿو. ڏيڏر مون آئي يا الله خير قرآن هلي ٿي وڃي. هيڏي ڏس با، هوڏي ڏس، او ڪيڏو هيٺ، هوڏي ڏس، پير بيهن نٿا با، هوڏي. هل والي ڇا آهي با؟ اي گهوڙو آ، گهوڙو آ، هلائي مان گڏهه والا گهوڙو آ، سچي ۾ گهوڙو آ. ننڍو ڇو آهي؟ ننڍڙو آ، ننڍڙو آ، وار صفا مائي نا گهر بلي چڙهندو آهي وارن کي. ادا 100 روپيه چڪر آ ڪيستاني هن ۾ پاڻ اڪيلا اڪيلا ڀڄائينداسين يا بس ائين ئي پاڻ ڀڄائي سگهون ٿا؟ وڙهندو ته نه نه، اهي کنيون وڃي. مان رڳي گاڏي هلائي، مان زندگي ۾ رڳي موٽر سائيڪل هلائي، ٻيو ڪجهه نه هلايو آهي. ها نه غريب آ نه. ها ني چڙهون، چڙهون ادا منهنجا، چڙهون. هل مان چڙهان ٿو، مان چڙهان ٿو. پير ڪاٿي لڳندو هتي؟ يا الله خير ڪجانء. واه ڪيئن ويا؟ بيجان بيجان ابا، ويڊيو ڀرجان ابا. اڙي تو گو لگا ابا، اڙي وي وي پير پائي۔ اڙي ٻڌاء مان کي ڪهڙي خبر واه. بيجان اڙي پير ڦاسي پيو هن ۾ چپل۔ ايو ڀلي پاسو هجي۔ ڳالهه ٻڌو گائز، ڳالهه ٻڌو، ابا گهوڙي جي مٿان ڪڏيو ويٺو، گهوڙي جي مٿان ڪڏيو نڙي گڏي مٿان گهوڙو۔ ابا هي گهوڙو، هي گهوڙو هي ڪڏيو ويٺو۔ پر گڏي اڙي وا وا دريا ۾ ٿو ابا، رسي هل آسيا۔ اڙي هن ۾ اڙي هن ۾ هو ڪونهي يار، رسي مان ڪيڏي نه هڪڙي۔ اڙي گهوڙو مان ڪيئن لهندم؟ اڙي ڪڏيو شوٽ ۾ ٻڌو هي کڻا، هي ڪٿي ته توکي ته ۾ هم۔ اڙي هن کي ته ويا اي با، گير لڳائي نه۔ ها گير هڻي نه با، ٻي گير ۾ هلي نه، آسي آسي ٿو هلي. هلا گير ۾ شڪو۔ هلا هل با، هڪ ڪلاڪ ٿي آسي آسي، ڪڏهن پهچنداسين؟ ڀڄائي نه جائي به ڇا آهي يار اهو؟ ايئن هٿ ڪڍي ته مان پاڻ ٿو هلايان، موٽائي ڏيندو مان گهوڙو، ڀڄي نه ايندم۔ اوئي اوئي ها تون اچ، اچ اچ۔ اوئي اوئي گير ۾ لڳي هل۔ هلا گهوڙي کان بعد ۾ اسين هاڻي چڙهنداسين ٻيڙي تي، جاتي صرف ۽ صرف 50 روپيه سواري آ. 50 روپيه سواري ۾ اسان سڀ چڙهنداسين، ٺيڪ آهي؟ ادا تون به چڙهندين با؟ هلا چڙهو چڙهو۔ اوڪي اوڪي اوڪي، ها بابا، ها مان به چڙهندم۔ هي او اسان جو دوست به چڙهندو۔ اوڪي اوڪي اوڪي، هاڻي ٻيڙي تي چڙهنداسين دوستو۔ مارو ڪارو چڙهيو آ۔ ادا هلي او چڙهي وئين ڇورا؟ هل مجاهد، هل چڙ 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 لي۔ اري خير آ، خير آ، بو نه ٿيندو، خير آ، چڙ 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 چڙي ٿورو بيٺو ٿي ويا۔ ادا هاڻي مان چڙهان؟ چاچا هٿ هجي ها وا۔ بسم الله با۔ يا حسين مائڪ هلي وئي۔ اوئي مائڪ ملي، مائڪ ملي۔ قرآن قسم ائين ٿو لڳي ڄڻ زلزلو اچي ويو آ۔ معنيٰ ناظرين تان ڏسي سگهو ٿا۔ ابا هلون ڪاڏي؟ اڙي ڪارو به ٻيڙي تي آيو۔ چاچا، او چاچا، هي ته ڪارو آهي، هن کي ٻيڙي تي ڇو ويهاريو اٿو؟ مزو ماشاءالله، وي آء پي تمام مزو، بهترين مزو اچي رهيو آهي، زبردست ماشاءالله۔ هي تان ڏسي رهيا آهيو، سڀ ڪجهه ڏسي رهيا آهيو، ماشاءالله تمام گهڻو مزو اچي رهيو آهي مانکي۔ تمام بهترين مزو اچي رهيو آهي۔ مائڪ هلي ٿي ڇورا؟ مائڪ هلي ٿي، معنيٰ بتي ٻري ٿي ته تمام بهترين مزو اچي رهيو آهي۔ هاڻي اسان هاڻي پل جي طرف ٿا هلون۔ اچو تان اڳتي ڏيکاريان۔ چاچا ڪيستائين هوندو چڪر؟ پل تائين آهي نه؟ معنيٰ اسان ان پول تائين وينداسين، چڪر ڏينداسين، پوء وري پوئتي واپس موٽنداسين. اچو ته توهان کي ڏيکاريون ٿا چڪر. جي ته دوستو هن چاچي سان سوال ڪيو ته مان چيو ته مان تارو آهيان، اگر مان هن درياء ۾ ڪري ٿو پوان ته ڇا مان بچي ويندم؟ ته چاچي چيو ته توهان تارو آهيو توهان بچي ويندو ۽ اگر ڪوئي به اڻ تارو آهي اهو به بچي سگهي ٿو، ڇو جو هتي اسان وٽ سيڪيورٽي اسان وٽ ڪجهه ڇوڪرا اهڙا آهن موجود آهن جيڪي ان کي بچائي وٺندا. هنن چاچي وٽ ڪجهه الائي ڪيترا ٻيڙي وارا سامهون جيڪي ڏسو ٿا اهي موجود آهن، جيڪر جي اگر ڪوئي به ڪري ٿو ته ان کي جلدي جلدي ۾ اهو بچائي وٺندا. راڻا تو مان راڄ ٿيندا، راڻا تو مان لک ٿيندا. هاڻي جن بهترين اسان ناظرين اسان پل جي طرف اچي رهيا آهيون، صفا پل جي ويجهو. چاچا ويجهو هلنداسين پل جي؟ وڌي ويو هتان ڦرائيندو هاڻي، هتان ڦرائيندو هاڻي. ۽ هيڏي هيڏي ائين هن ليفٽ رائيٽ هيڏي هيڏي، اڇا هيڏي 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 ڦرائيندو معنيٰ تان. چاچو چئي ٿو اسان هيڏانهن ائين بس ڦرائي وينداسين. چاچا پل جي طرف ته نه هلندا آهيو نه اڳتي؟ اڇا تو معنيٰ خطرو آهي نه اتي، معنيٰ خطرو آهي نه؟ اڇا ٿي آ، ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. هتي ماشاءالله ۽ ماشاءالله وڏي موجن ۾ آ درياء، هتي پل آهي نه شايد هتي دروازا لڳل آهن ته هتي معنيٰ پاڻي جيڪو آ تمام گهڻو شعلن ۾ آهي. ۽ اڇا توهان هيڏي ڪڏهن ويا آهيو هيڏي پل جي طرف؟ اڇا چاچا توهان اڇا ها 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 اها به ڳالهه آهي نه، پوليس جاتي ڪاتي اهو لڳو پيو آهي سسٽم. بابا چاچو توهان به معنيٰ تارو آهيو نه؟ اڇا هي جيڪو ننڍڙو توهان جو ڇوڪرو ويٺو آهي اهو تارو آهي؟ سال کان پوء تارو ٿيندو؟ ماشاءالله ماشاءالله. هي ڪيئن تارو ٿيندو معنيٰ وينجي وينجي يا؟ ها ها آهي ننڍڙو اهو به ماشاءالله تارو ٿيندو. ماشاءالله ماشاءالله. اسان هيڏا ڏگهه ٿي ويا آهن هن مهل تائين ترڻ نٿو اچن. هيڏي منڊي ڪرڙي هي ڏس هي هي ڏس هي ننڍڙو ڪيترو آ ڏس تري ٿو اهو. ها اهو تارو اٿئي پٽ. ها پوء تون ڪارا هيڏو سارو ٿيو هن مهل تائين تار نه سکي اٿئي. ها ڪاٿي ٻڏين ته پوء اڙي ڇا ٿو ڪرين ڙي اوئي.